ليدا نقوسن راسن عد حراسن قداسن توقاسن عد قرص سبزل أراراي يقرفولنا سبل اللوات تقراي نعرر راي تولدنا نعرر نعرر راي تفترنا نعرر نعرر راي تولدنا نعرر نعرر راي تفترنا نعرر دا صمدو قداي صمدو بزح ندحر باساچاتكم كبير زل نغرات لمقنل لي اذا بزي نحطو ساچهم حضرهم ناي بحقه بزي تا نشتي تبحال يا زيا نغرات يغلطف الله معناته يغلطف سلازلو زي سيمبل يا زيا بخم انتروداكشن وغيركم كوتوس دوا نشتي كاب شكوريا نا حبات تغيروا زخيل نغر في التاريخ لي كاب شكوريا نا حباتات حدش نغرات ناي قدن يخمع ولا بزخباب معناته ناي قد معوالتات خمسيو معناته حزب زقب مانم مويالي بصح خاتمت مويالي خيدو ابي بصح زمصب نيروبي بصح زمصبكو اورموتاي اورمو او يمش تشاكيرم زمصب مني طيقو يطياقي ولم غداين تليكم سخات ابدو زلكم غداين تليكم مانم طياقي ولكم زخباب زغديفو خيدي اديس ابا سبعي زي تلمده سلامتنا ببزلهم ويبصحكم كبرات تخاتلتي مدب تግራይ ሚድያ ኔትወርክ ንሎም ወን ዘለው እዋናዊ ሓደሽቲ ሓበሬታታት ዝምልከቱ ትሕዝቶታት ምስሪታታት ነጠፍቲ ፖለቲካ ትግራይ አታሒዝና ዘወደድናይ መደበለና ንኽትከታተልዎ ድማ ብኽብሪ ንዕድም ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደን ኣብ ዝገበሮ ናይ መፈለምታ መግለጺ መላ ህዝቢ ትግራይ ነቲ ሓድሽ ጊዜያዊ ምምሕዳር ሓገዙን ክትትሉን ከበርክት ትግራይ ክትስዕርን ክትዕወትን ኩሉ ትግራዋይ ኣብ ብሄራዊ ربحان تعسليم اتزترأي ودكت دما ناي ولقة سبن تيكونس ناي ليك بقند دما ناي بوليتيكا ليك ودكتيوم زبالة خوينو ننبر برزدن جيزام محدار تقرأي اي تجيتا شوردا دما نزغورا عوركتو اب تقرأي ناي مسغانا مدرخ خمزي تدالو بمغلاس نخركب عدما كو انت غبرلوم اي تجيتا وردا بوغنو نزي ناي جنرال تادس وردا صاوعيد حزب تግራይ اخول كبره ونيو اب غزايون اخول غابلني بديزاين كوص مستغبره تادس نعاي غاب كهب اب زدالو مدرخ ايركبن يغداس ناي تادس قند وراي كون زلو ابتن حزبنا زتقما بقدامنت زتقمطا تغبارات اتكيرو كسرحلو بمبال امراخب تحفاش قريو ملسيوم توتكات نحاده وينت خالي احليفكا كوهاب زوهاب انتي كونس ناي تقراي ودكاتيو ناي تقداي تخونا انتي كونس ناي تلهيك بقاندو دما ناي بوليتيكاو الهيك تقراي ودكاتيو حذون انتخونا كاب قصالحن كليل موصا كنخل ناي تشجر فتنات الدو ابزبل اللخوناتات على نمبر نتشجر جنا اي تفتحن كابوتكات نموصا ناي مجمريا مفتعي زودقت تقرأيا بولك أسب ويقجلت تفترة انتي كونس ناي كلاتنا دمر استواصل فتر ودكات مخانو بلبي تقبلنا انت نوقس ايو نبر بريزيدنت جيزاو محدار تقرأي اي تقيتاتشو ردا نتفصمو صبو سرحن زخفلو ومسوعتن ابتخفو اوان مخاط حزب تقراي هياو خوينو املا حزبتاتن عالمن كي قرط زقبرو ومستنكراو تقادلو حزب تقراي كمسكنن سناي تمنيتو كقلصن تقراي اب تقراي قدن كي تقبره كترف زي قبا ناي كبرسنا سرعات كركون ካልኦት በቲ ዝተፈጠረ ኩነታት ምክንያት ዝወፅውን ኣብዚ ስነ ስርዓት ክርከውን ትግራይን ህዝቢ ትግራይን ማንም ዝኸልአናን ዝህበናን ዘይኮነስ ናይ ኩላትና ተፈጥሯዊ መሰል ምዃኑ ክነረጋግፅ ብሽም ህዝቢ ትግራይ ብትሕትና ይዕድም ከም ዝተባሃለ እቲ ዝሰማዕዎ ሕዚ ኣነ ንህዝቢ ትግራይ ዝሃበኒ ክብሪ سنة ساعات يليو قريب له بناء على المنقد قال يسوي وصالوا من قال سين سو نايت تقراي بوليتيكا بحريق على المنقد حرق من نايت حزب تقراي كبركو كركب سلف يليني قال يليني بريزيدنت مخانه يليني و عبيداس كلها قدن اي مسلين
أنا كابزن لعلي أنا نتحدث سرح خون زقبو أفتن برايورتي هو هون زقبا ودات برايورتي هو من قصاصي أنا كلا العلنا لنا مو سلامي تملس بحال أنا طعمي حزني كنت ركك وكودي سوا مقوار كوز حفر كوي نايب حق المزرعة ولا بزغون يكون من قدي تقريبا يسرون نام مقلموزيو كلنا بزمسلنا من قدي قريتاتنا نقلصلو مدرسه ያለውና ግን اتليست سونا ترقفت نمحضرو نوططلو تسوتنا انتس زبدلنا انتس بحالي مخالي من قد تسفاز هبنايو وي تسفاز خلقنا حزبي او قدم يكون نغورو زغباد نوره سلمن تاع اديس ابا تغيرو اديس ابا ناي باور ماخل ስለዝሆነ ይኮነ ልዕል ሁሉ ግን اتليست بزلن ጭቡጥ መረዳታ ታደሰውን ዘይ ቋጽሮም ወይ ቋጽሮም ዘይ ደለ ሰውናይ መቅታል ድሌት ዘሎም ሰረቅቲ ከም ድሌቶም ዝሽክርከርሉ ሁነታት ተፈጥርና ስለዝነበርና የተፈጥሩ ስለዝነበረ ስለዚህ ሁነታት ዘይ መጀመሪያ ኣብ ላይ ተቆረት ገይሩ ክሰርሐሎ ናተይ ክብሪ ስነ ስርዓት ገለ ዘይኮነስ ህዝብ ትግራይ ዝሆነ ክብሪ ብዝሆነ ዳስ ክልወጥ ይኽእል ኣብ ዝሆ ደለኹ ሰዓት ህዝብ ትግራይ ከቃለሰ ደለኹ ሰዓት ትግራይ ክመለሰ ነዝን ምግባር ዘኽእል ስራሕ ግን ንኣይ ጥራሕ ዘይኮነስ ንኻልኦት بأمنتهم وبحدا باكجراوند مخنيات تسادد زخون وجنات متشو زخون انفايرمنت تنفتر العلو كله جن تفناقلتنا حملتهم هزبنا هالرجاء قسن كون ناو نور نتغيرت حساسة نور مهانك في اللات المجوار صراحة أما صراحة تخرج تزوري صبوا ذلنا تلني حدا جزء فارسي كالي هون تراجيك زخون نجاراتنا كل كتغير متفتنما ويسحقوا وإذا بحالكم نقدر تحلفوا لهم يتغيرن حزي I think قدامنا تواوز قبعنا نأي بخبر فنا خوني خلنا السوق بديزاين لما خلعت سعر تغيرس تهزبي بزمسلو من قدي زقبان نزولو هوري بري غليزي ثم تصرفت حزون مصرفهم غير مثلا ስለዚህ ኣብዚ ሕዚ ሰዓት ስርዓት ከይህሉ ትነው ተባት ከታቸው ስርዓት ከይህሉ መንግስት ከይህሉ ሁሉ ነገር ገርሃ ዝድፋም ስለፋሃ በቃ ሁሉ ነገር ተስተካክለ ለሞ መጻሞ ጋበ ክንሽል መካዝ በኋላ ሁሉ ጋበ ለነፍት ገዛይ ካል ታይደው ስለሚ አይና ተፈለ መንገዲ ሁሉ ከለስ ህዝብ ትግራይ ዝሃበን ፍቅሪ ዝሃበን ክብሪ ሕዚ ይኾነ ኣብቲ ማኸተ ግዜውን ፈልጠ ቀጻሉ ንቅጽሊ ምንም ክንደዚ ኣብዝሕ ዘጠራጥረን ነገር የለን سوهم عينتنا سنة سرعة خير خانا وحشوا يزعت ولا هناك تقني يلا بذقات أمزي إزي بجنرال تحدث ورد زمرح جزاء من محدار دماء مستي عطايشو وزلو كابينية تحيزو بزحات تقاومات زوج حزلو خينو ودب سالسا ويانا تقراي دماء بفنجال ودو حوحات تبحات جزاء من محدار تقراي لو تأيام السن كبل قلي صلوم ودب سالسا ويانا تقراي نزيز ورلو كان دمخنيات دماء أتي بجنرال تحدث ورد زمرح جزاء من محدار تقراي حدشت أولات كابينيو عبتب دكتور دبرت انزم راح بجل حوحات سلز حريم وسيخو بوعلي بريتريا عنقص 10 مسرت جزيام محدار حقفاي كوينو نخواغر زي تدنجج ولا كوانتو خنم حزز كايد زلو دلدل سلطان جن نزي وعلي زي ما اخل يلوم اتحزيز مسرت زلو جزيام محدار تقراي نبيت صحفت حوحات اتاو تغيرو لو دحر مبال كم امنت بيرو ختم معلومات بيرو هافت ماي بيرو تمرتي بيرو طعنا وزته بدكتور دبرت انزم راح فنجال حوحات كبحتو ومغوارون وقيسم بحيلي زتبحات جزيام محدار زلاقي لوطي تقراي كمص اي خيلن زبله سالساي ويان تقراي زتغبار ولق ملكي كمص زخيل بمخانو بهصص كرم يصويعم ازي ابلع جزيام محدار تقراي اقربكم وزلهم قريتا قدمينا بميديا موصاهم مس بريزيدنت جنرال تادس ورده زكايدكم وزته علو دزبل حتو انتقرولم دما اتي صقم نخفتح مست جزيام محدار نمزتاي زغورنا يفتنا اي تعوتن زبله خوينم بتم محدار قصون كابانا حساب نسمع زتغبر صاوعت يلن كبلو ملي سميم سممع بريتوريا عالم حق خوينو اب خلتا اكالات بفلاي دحرت خوينات تختم وعلم استمخانو اب عقص 10 زي سممع البريتوريا ناي غزياو محدار مطياش نخلو لكاتته كخون بغلص تقميطي مالتي اوزل خلتا عامت الحلفه غزياو بمحدار اكاتاته يخوننا بنا صنحنا اينا ግን ዋላሙ እንተ ኾነ ውድ ባይቶና ካሎት አካላት ውል ነውር ለምኻኑ ይፍለጥ
هذه تهز مصيل له جزيء محدار بلحشة أكاتات كخون حدا بوليتيكا وحيل قاع لا يبحثوا كخونين expect نجبر نيرنا informal بالخون من قد تاتون زيهم سمعات زيهم هم نوروينا رديت لنا هذا قد بتجوار ملو لملو بحدا بوليتيكا ودب كتحس غير له كحدا بوليتيكا ودب قاع حدا فنجال نا حدا بوليتيكا ودب بحدا بوليت بيرو المراح بوليتيكا ودب ملو لملو قصصر كغبرلو او كشغو تغيرلو معناته بتوسخ دما مستي ودو حوحات بمرص بورد ኢትዮጵያ ተዋሂዎ ዘሎ ናይ ምዝገባ ናይ ግዜ ገደብ እቲ ውድብ ጉባኤ እንታይ ገበረ እናተወደ ስለ ዝኾነ ነዚ ስዒው ድማ ውዱ ሕወሓት በመረፃ ቦርድ ኢትዮጵያ እንተ ተኣጊዱም ነቲ በዝውጅ ለዚ ዝተጣሸ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ዓቢ ሓደጋ ይዝኸውን ፌደራል መንግስቲ ድማ ነቶም ኣብ ጊዜያዊ ምምሕዳር ዝኣተው ናይ ሕወሓት ኣባላት ካቢኔ ክእግዶም ይኽእል እዩ ነዚ ስዒው እውን ናብ ዘይድ ለጎንፂ ክንኣቱ ንኽእል ኢና ይብሉም ያው ከም ተዝክርዎ መረፃ ቦርድ ኣብ ቀረባ ብሽም ሕወሓት ዝኾነ ዓይነት ፖለቲካዊ ምንቅስቃስ ከይግበር ተኣጊዱ ኣብ ቀረባ ግዜ ከዓ ትእግድ መዓልቱ ጠጠው ይብለሎ ድሓረ ናብ ምስራዝ እውን ይመፀለ ማለት ስለዚ ፖለቲካዊ ሕወሓት ከም ፖለቲካዊ ውድብ ኣብዚ ሃገር እዚ ለይፍለጠሉ ኩነታት ክመጽእ ይኽእል እዩ ማለት ስለዚ ሙሉ ለሙሉ ብሓደ ፍንጫል ተደሓዘ ካቢኔ ጊዜያዊ ምምሕዳር እውን ካብ ጥቅም ወፃኢ ይኸውን ኣሎ ማለት ስለዚ ላፍታል ነበርናያ ለማስ ጊዜያዊ ምምሕዳርና ምኻድና ኩነታት ኣብ ሓፂር ግዜ ይረጋገጸሎ ህዝቡ እውን ካብ መንግስቲ ክረኽቦ ልኽእል ሰርቪስ ያው ከም ትልልኩም ሰርቪስ ክህብ ንህዝብ ግልጋሎት ክህብ ኣይኮነን እቲ መጽኢ ለሎ ናይ ካቢኔ ሹመት ያው ሃፍቲ ንምኽዕባት ሃፍቲ ንምቅርማት ይመስል ግን ዋላ እሱ እውን ተኾነ ብሕጋዊ መሰረት ክግበር ኣብ ላይ ይኽእለሉ ኩነታት ግን ከኣቱ ይኽእል እዩ ናይ ሕወሓት ሕጋውነት ኣብ ሕቶ ትወድቕ ተሎ ማለት ንምንታይ ሙሉእ ለሙሉእ ብሕወሓት ስለተብሓተ እዚ ግን ኣሳታፍን ካብ ኩሎም ፖለቲካዊ ሓይልታት ብዋናነት ከዓ ብሓደ ፖለቲካዊ ሓይሊ ለይተብሓተ ተኾይኑ ግን ዋላ ናይ ሕወሓት ሰርቲፊኬት ላይሰንስ ጉዳይ ጸገም ተገጠሞ እቲ መንግስትነት መቕጻል ይከኣል ነይሩ ሆምዚ እቲ ኻሊት ሕስተና ድማ ኣብ ዙርያ ቃለ መሕተት ጀነራል ክንፈዳኘው ዝምልከት እንትኸውን ጀነራል ክንፈዳኘው ድሕሪ ምምጻእ ቀዳማይ ሚኒስተር አብይ አሕመድ ንንውሕ ዝበሉ ዓመታት ኣብ ቤት ማእሰርቲ ድሕሪ ምጽናሕ ንኽታም ፌርማ ውዕል ፕሪቶሪያ ስዒቡ ካብ ቤት ማእሰርቲ ዝወፀ እንትኸውን ኣብ ዝተፈላለዩ እዋናት ድማ ናብ ሚድያ እናቐረበ ጸኒሑ እዩ ሕዚ ድማ ኣብ ብራኸሸው ቀሪቡ ብዛዕባ ህልው ኩነታት ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ኣመልኪቱ ንዝቐረበሉ ታት መብርህ ዝሃበን ትኸውን በሓፈሻ እቲ ኣብ ትግራይ ዝተፈጠረ ኩነታት ሳዕወኑ እንታይ እዩ ትግራይ ንምንታይ በዚ ደረጃ ዝክትወድቅ ኢላ ዝብሉ ሕቶታት እንትምልስ ድማ ቀንዲ ውድቀት ትግራይ ስርዓትን ስልጣንን ካብ ትካላት ወፂኡ ኣብ ኢድ ውልቀ ሰባት ስለ ዝኣተወ እዩ ነዚ ድማ እዩ እንትንወድቕ ንዝኾነ ውልቀ ሰብ ንረግሞ እንትንዕወት ድማ ንዝኾነ ሰብ ንምረቕ እዚ ድማ ዝዓበየ ስሕተት ፖለቲካ እዩ ሓደ ዓዲ ይኹን ህዝቢ ኣብ ውልቀ ሰብ ክንጥልጠል የብሉን እኳ ዳስ ትካላዊ ኣካይዳ ዝኸትልዎ ትካላት እዩ ዝግቦ ይብል ታው ዝኾነ መንገዲ ሲስተሚክ ዝኾነ መንገዲ መኻድ ገዲፍና ኢና ወይ ከዓ ዝሕዝ ገጢሙና ዝኒሄ ሽግር ስርዓታዊ ዝኾነ መንገዲ ተረዲና ስርዓታዊ ዝኾነ መንገዲ ሲስተሚክ ዝኾነ መንገዲ ንፈትሖ ኣብዚ ምድላይ እዩ ብተመሳሳሊ መንገዲ ውድቀት እንትመጽእ ተለውን ናብ ውልቀ ሰባት ኢና ነንጠልጥል ውልቀ ሰባት ኢና ንራገም ኮይኑ ግን ውልቀ ሰባት ብጽቡቕ ይኹን ብዓብይ ብጽቡቕ ነገር ይኹን ብሕማቕ ነገር ዓብይ ኣስተዋጽኦ ኣለዎም ዓብይ ዝበሃሉን ክምዘን ከሎ ካብ ውልቀ ሰብ ናብ ውልቀ ሰብ ማለት ይምበር ውልቀ ሰባት ካብ ትካል ንላዕሊ ካብ ስርዓት ንላዕሊ ኣበርክቶ የብሎም ውድቀት ክመጽእ ከሎ ውልቀ ሰባት ምርጋም ብባዕሉ ውድቀት عاود كما تخلون سالا أكل تعويتنا مالون بوعلو ودقات زحاذ العواتي كن عوات سجورنا كم بهر تكالاوي سرعتها وزهر من قد تسرحين عيناي تخبي تشجرز مثلا أو زخرا وزيو تقال آيت طلع على حتو همزة تقراي أو كبيد كنا ثلاثين عندنا كم بهر
ስርዓታዊ ብዝኾነ ትካላዊ ብዝኾነ መንገዲ ኣንፊትና ካብቲ ሽግር ንሱ ክንወፅእ ተዘይክኢልና ወይ እንተዘይጀሚርናዮ መዓልቲ መዓልቲ ብናይ ምንቁልቋል ጉዕዞ ኢና ንቕፅል ሱ ኢሉ ሮሞቕ ዝብል ብሄር ግን ኣይኮነን ጀነራል ክንፈ ዳኘው እዚ ኩሉ ንኢትዮጵያ እናገልገለ ድሕሪ ምጽንሑ ድማ ኢትዮጵያውነት ሕማም እዩ ትግራይ ሃገር ክትከውን ድማ ኣለዋ ነዚ ዝፈቅድ ኮነ ዝኽልክል ውልቀ ሰብ ይኹን ዝተጻሕፈ ሕገ መንግስቲ የለን እቲ ሕገ መንግስቲ ኢትዮጵያ ዋላ ይቀደድ መሰል ዓርሰ ውሳነ ሃገራት ብዓለማ ዝኽልከል ኣይኮነን ነዚ ንምግባር ድማ ከም ተጋሩ ምስ ጎረባብትና ዘለና ምሕዝነትን ቁጠባዊ ኩነታትናን ብምስትኽኻል ሃገረ ትግራይ ክገሃድዩ ይብል ሃገረ ትግራይ ኣብ ናተይ ዕድመ ትተዓወት ክትከውን እያ ትኾነሉ ወድዓዊ ኩነታትን ባዕላዊ ኩነታት ዘሎ ፈቃዲ ኣሎ ኢለ እንተተቐቢለኻ ኣነ ተጋጊ ሃገረ ትግራይ ትበሃል የለን ምንፃል ትበሃል የለን ቀዳምነት ንሕና ትቃል ምንፃል ዝበሃል እውን ኣብዘይ ቦት ኢና ኣቲናዮ ካብ ንፅሎ የለ ካብ ንፍጨሎ የለ የለን በር በቲ ሕገ መንግስታዊ ስርዓትና ኢትዮጵያ ተዝኾን ነይሩ ዋላ በቲ ፅሑፍ ተርእናዮ ሉዓላዊ ስልጣን ማለት ከም ትግራይ ዝበላ ብሄራት ኣይፍንጨላን ኦቶኖሞስ እየን እዚ ኦቶኖሞ እዚ እዚ መንነታዊ ህላወ እዚ ናይ ኢትዮጵያ ሕገ መንግስቲ ስርዓት ሲቕረ ዋላ ተወረቐት እውን ተዝቃፀል ውሁብ ዓለማዊ ሕጊ እዩ መሰል ዓርሰ ውሳነ መሰል ዓርሰ ውሳነ ግን ቅድመ ምድማፅ ይኹን ድሕረ ምድማፅ ዘሎ ነዊሕ ግዜ እዩ ንባዕልኻ ቤትካ ምህናፅ እዩ ኣብ ናይ ባዕልና ጉዳይስ ባዕልና ኢና ንውስን ኣይተኣከለ ይኮኑ ምስ ተረከለ ይኮኑ ኣብ ናይ ባዕልና ጉዳይ ባዕልና ኢና ንውስን ኢኮኖሚና ደልዳላ ክኸውን ምግባር ምስ ኤርትራ ዘለና ርክብ ምስ ዓፋር ዘለና ርክብ ምስ ጅቡቲ ምስ ሱዳን ምስ ኣምሓራ ዘለና ርክብ እንታይ ክኸውን ከም ዘለዎ ሓሲብና ተሊምና ክንትግብር ዘለና ንሕና ኢና ማለት እዩ ናይ መሰል ዓርሰ ውሳነ ትርጉም ድሓር ብምድማፅ ክግለፅ ይኽእል እዩ ምስዚ ዘሎ ፖለቲካ ምብራቅ አፍሪካ ብፍላይ ድማ ምስቲ ብኢትዮጵያ ወገን ዘሎ ድሌትን ምውናን ቀይሕ ባሕሪን ተታሒዙ ድማ ጀነራል ክንፈ ዳኘው እቲ ሕዚ ዘሎ ስርዓት መንግስቲ ኢትዮጵያ ባሕሪ ናይ ምውናን ድሌቱ ዝለዓለ እዩ ብፍላይ ድማ ናብ ቀይሕ ባሕሪ ገጹ ገይሩ ዝደልዮ ዘሎ ናትካ ዘይኮነ ነገር ናይ ምምንዛዕ ከይዲ ምስቲ ኢህአደግ ዝሰዓሮ ስርዓት ደርጊ ብዝመሳሰል መልክዑ ብሓደ ሓይሊ ትዕብለል ኢትዮጵያ ናይ ምምስራት ከይዲ እዩ እዚ ድማ ጌጋ እዩ ኤርትራ ዓርሳ ዝኸኣለት ሃገር ኣብ ዝኾነትሉ እዋን ናትካ ዘይኮነ ነገር እሞ ድማ ብሓይሊ ንምውራር ኣብ ዝግበር ከይዲ ትግራይ ምስ ዝኾነ ሓይሊ ተሳትፎ ክህልዋ የብሉን እውን ክበሃል የብሉን እኳ ዳስ ከም ህዝቢ ተዛቲና ኣብ ረብሓታትና ዝነሳኽዕሉ ኣሰላልፋ ክኸውን ግድን እዩ ይብል ብጣዕሚ ከም ዝብህጎ ምንም ኣይጠራጥርን ናይ እንዳማትካ ምልላይስ ዝነበረ ሕማም እዩ ሕዚ እውን ይቕፅሉ ኣለዉ ምስ ሕመቑ ምስ ዝነበሩ ጉለታት ክንሃንፆ ጀሚርና ዝነበርና ስርዓት እናረገሙ ንስርዓተ ደርጊ ስርዓተ ሃፀይ ስላሴ ዝሙ ዘድንቕሉ ሓደ ምክንያት ኢምፓየር ናይ እንዳማትካ እናወሰድካ ኢምፓየር ናይ ምፍጣር ድሌት ስለ ዝነበሮም ንሱን ስለ ዝገብሩ ዘለውን እዩ ብስሩ እውን ሕዚ ኢትዮጵያ ዝገዝእ ዘሎ ሓይሊ ኢትዮጵያ ኢሉ ዝስእሎ ካርታ ናይ እንዳማትካ ከምድላይ ብላዕሊ ዝኸይድ ምዕራባውያን ናብ ኮሎናይዜሽን ክኣተው ኣለዉ መግዛእታዊ መስሕፋሕ ክጅምሩ ከለዉ ዝኽተልዎ ዝነበረ ዓይነት ኣካይዳ ብዘመናዊ ዝኾነ ኣገላልፃ ዝግለፅ ኣካይዳ ምዃኑ እንተዘይኮይኑ ምን ዝፍለ ክስታይ የብሉን ናይ ኢምፓየር ድሌት እዩ ኣብ ልዕሊኡ ካብ ወለዶም ቁሩብ ፍልይ ዘብሎም ነገር ወለዶም ባሕሪ ብጣዕሚ እዮም ዘርሕቑ ነይሮም እዞም ሕዚ ስልጣን መፂኦም ዝና ሓይልታት ቢች ብጣዕሚ እዮም ደልዩ
دعم بحر زلهم بهاجي قربي توانا قنت إمبايري نا إمباير دليت الذي أي بحري دلي هو يوم حريا توكل يكون مش معنا نكون كون يبلنا جنبار كنفتر تهناوني جنبار كنفتر تهناون ربحان مثلا حزب تግራይ كما يزعوت ربحان مثلا حزب تግራይ كما إنا نكالخل كما إنا نمعل نملس مو دحر مسكل نخون يكونن أفتح سلفي خنصنعنا تكون كون نولو ربح حزب تግራይ مثلا حزب تግራይ كنكالخل كنعوت مسانا خسلف زخل حي شعنا نفضو استراتيجي كحنصصنا ግን مسكل إنا نلعبنا بقوم نجارو ولا توقسوا صبحهم بقوم نجارو كالي يسخون سلذي رجس حدا نجار له ምስ ሕዚ ዘሎ ምዕባለ ፖለቲካ ትግራይ ኢትዮጵያን ኤርትራን ተታሒዙ ድማ ጋዜጠኛ ስታሊን ገብረስላሴ እቲ ብተደጋጋሚ ብተጋሩ ፖለቲከኛታት ዝለዓል ናይ 1977 ዓመተ ምህረት ኣብ ልዕሊ ኤርትራ ምስ ዝግበር ክሲ ተታሒዙ ተጋሩ ፖለቲከኛታት ኩሉ ሻዕ 1977 እናወልኩም ኣይተደንቁርና ህወሓትን ሻዕብያን ደርግ ዝደምሰሱ ዘዋፀና እንታይ እዩ ብምባል መቐይሮ ነጥቢ ስለ ዝገበሩ እዩ ሕዚ እውን ተጋሩ ኤርትራውያንን መቐይሮ ነጥቢ نخبرو صمدو خن مسرت جدني يبل صمدو فتيره الياس فتيره اديس ابا زني صلاي او فوكس قبرلن با سو عاشو ناولكو كقز ما يجبأن نيلو يحوحات قلت في لنجر معرر يبيلو زواج جنبار ولا معرر يبيلو مناتو حبيله ميم ويزاوت زواج جنبار ويزاوت تحادون ويزاوت حوحات درج زدم ساسينا بلا زدم ساسينا كلت سال الله خلت امباتي بيت تنايوم صريحون زدم ساس حيلي نورت يقول بين يدم سسن ارتراس قالوا ما انتو نصانا تاون زيك تركب تخليا وناتنا ايتيوبيا حزب له ببوانا خده سويد سراويت تقبليو ناترا مخاي خات نبر انا صمدو فتيرو الى حرد سوا خيدو يتيقون اسمراتي يتيقون ادي سوا خيدو صمدو فتيره دحر ناي سو عاشو عتن رسيعو مالته ريكارد ديو جن رسيعو بقى نغور نغرفو نقدميت نغيدم يلم كيدم حلقه زغايزي اي نغورنا كيدم كمي يركم دا صمدو فتيركم زفل ماته درغ جن دم سيسنغو نمتا جنت عاريقوم تتوايلو زعابي لنا زعابي واني نلنا بزفل ماته جنرال كنفدانيو بوغانو نتوم ابصلي شعبيا زتكور تغارو يخون بدم تግራዋይ ኣብ ኤርትራ ስርዓት ክቕይሩ ዝሓሱ ዘለው ኣባላት በርጌና ሓመዱ ኣብ ጉዳይ ሃገሩን ዘሎ ስርዓት ቀይር እንዳበልካ ምሁታት ክቕየራለዎ ምባልን ጌጋዩ ወላኳ ስርዓት ሻዕብያ ኣብ ልዕሊ ትግራይ በደል ዝፈጸመ እዩ እንተተባሃለ ከም ሃገር መሰል ዓርሰ ውሳነ ክጥሓስ ክኸውን ይብለን ወይ ኣይንገብረን ምባልውን ጌጋዩ እንተተባሃለውን መሰል ዓርሰ ውሳነ ህዝቢ ኤርትራ ምጥሓስ ኣይካልን ይብል عسى وسعنا هذه إرتراع كدفر كون يولن هذه إرتراع هاجر نايم مسرات مسلو زخون يكون سرعة الإرتراع له مسلو سلطانية منتي من قصة إرتراع أوانا زو صحو بدل قدمون يقدف شعبياتنا هلوه أهز تقرأي زو صحو بدل ريخا مسال عرصو السنة هزبي ارتراع كون خوني والمالون متكل متحاسي خون موسى حاوير انتاي كرع له أبي ارتراع زلو كونتات كعرين كبالاشون ناي مقبار حالفنا نهزبي ارتراعي هدف ندحر دلي خوين هزي ارتراعي دلي تحر زي دلي خوينو اي دليون نحنا عن هدف كغير اللو خنول اي قبان محلي تن مكرونا يخون كبرات تختاتلتي مدبنا نتقور لنا زلوخ مكتتالن حاجزن انا مسقنا نلومي عبزخن زازم عديدا نقوصن راسن عدها راسن كداسن توقاسن عدقل السبزل عراراي يقرفولنا سبل اللوا تقراي نعار الراي تولدنا نعار الراي تفترنا نعار الراي تولدنا نعار الراي تفترنا نعار